ابا باریں اتکاں، ناکو ءِ زی چوناں، ماگن چونیں؟ سلام علیکم۔ وعلیکم السلام۔ سیکی جان، چون ئے تو؟ نند۔ چون ئے؟ جوڑ ئے؟ ڈڈے؟ طبیعت وش ئے واجہ؟ شکر ایں، اللہ احسان ایں، تو ڈڈ وش ئے؟ شکر الحمدللہ، تو ٹیٹ بوتگے؟ الحمدللہ، تئی ہمراہ و ہمساہگ جوڑ و ڈڈاں؟ شکر وش الحمدللہ۔ تو باریں دگہ حال کن؟ خیر ایں الحمدللہ۔ چاکر، تو وتارا کشت و ایر کو پہ اینچو زمین ءِ چونڈگا۔ تو راست گوشے سیکی۔ اے لاپ ءِ دوزہ کجا مردم ءَ پہ آرام دل نندگا کلی؟ گریب ءِ مڈی آئی جہد و محنت انت۔ بلے چو و کس امروز ءِ رندا نہ کپی، چو کہ تو کپتگ ئے، تو و گندک و دیداری نہ ئے۔ تو کار ءَ سیر ئے، بلے نان ءَ سیر نہ ئے۔ واجہ تئی ہبر راست انت، بلے اے منی وتی بدبھتی انت۔ من اگاں آ وہد ءَ وانگ و زانگ ءِ نیمگ ءَ دلگوش بداتیں، مرچی اے نوبت ءَ منی سر نہ کپتگ ات۔ ہور گوارنت کہ مئے نگن کپی، اگاں نہ گوارنت کہ مئے نگن کپی۔ گریب وانندہ بیت یا نہ بیت، اے جگ و ننگر چرائی گردنا نہ کپاں۔ من اے ہبرا نہ منی۔ من کہ وتی عذابیا گندی، من نہ لوٹیں کہ منی چک منی وڑا عذاب بہ بی۔ انشاءاللہ من وتی چکا وانندہیں چکے جوڑ کنی۔ تو نوں شر گنوک ئے۔ اے وانگ پہ گریب ءِ واستا نہ انت۔ اے سیرین و ازگاریں مردمانی واستا انت۔ شمئے ہمے سلیں پکر انت کہ ما پشتا کپتگاں۔ من اگاں سر و مال بہ بیں، بلے وتی چکا وانندہ یے جوڑ کنی۔ منی سوج ات، تو وتی ہیالا بچار۔ شر وشیں، گڑا ما شتوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں واجہ، حال کن، تو پہ ہیری اتکگ ئے؟ ہاو، ہاو، پہ ہیری اتکگاں، منی چکا بوانین۔ من تئی چک ءِ نام ءَ داخل کناں، بلے تئی چک ءَ وانگ ءِ شوق است؟ ہاو واجہ، منی چک ءَ را وانگ ءِ سک باز شوق است، ہر یک کلاسے ءَ سے سے سال ءَ نندی۔ بیٹا، تو گڑا ہر روچ وانگ ءَ کائے؟ جی ہو واجہ، ما ہر روچ وانگ ءَ کائیں۔ شر بیٹا، تئی نام کئے؟ واجہ، منی نام انت چراگ۔ گڑا وتی چک ءِ واستا جوڑے وردی و جوڑے بوٹ ءِ بندوبست ءَ بکن۔ واجہ، اے وردی چی ہی و کجا رسی؟ وردی، اسکول ءِ گداں ترا بازار ءَ دست کپاں۔ شر ایں واجہ، منی چکا نادین ات، اللہ شمئے مدد بات۔ وش ات واجہ، اللہ ءِ باہوٹ ات۔ کم واک دے۔ چراگ، ادا بیا۔ تو کجا روگا ئے؟ من اسکول ءَ وانگ ءَ روگا آں۔ سوچ وانگ ءَ۔ بیار اے کتاب ءَ منا بدے۔ من دیری نوں پکوڑہ اش سرا بندی۔ واجہ، وانگ شریں چیزے، منی چم پچ بنت۔ تو وان ئے، زاناں کجا زحم ءَ جن ئے؟ زیادہ چہ زیادہ دکانی ءِ منشی بے۔ بیا منی کرا کار کن، ترا من روچے 20 کلدار دیاں، کتاباں دور دے۔ منا تئی 20 کلدارے ضرورت نہ انت۔ منا بچار، من یک لبزے نہ ونتا، بلے من لکانی واہنداں۔ دکان ءَ نشتگوں عیش کنگاں۔ ترا باریں نوکری رسیت یا نہ، وتی زندا زوال مکن۔ ہئو، شکور چونی ہمد منی کرا نشتہ ہمدا۔ پدا من سوالی کرا راہ دیں، گڑا کاروبار چاریت تو باریں چے ڈیل کنن دوئیں۔ ہئو، ہئو۔ خیر بی۔ گڑا دگہ کاری چیزے میگی۔ اللہ باپ، اللہ تئی نگہبان با، بس کاروبار خیال بدارے۔ اوکے، اللہ باپ۔ بابل، تو برو سوالیا بگوش، ترا پتا لوٹتگ، تو پدا برو وانگا۔ ابا، منا نوں وانگ بس انت۔ منا چونائیا نوکری کنگی نہ انت۔ من نوں کاروبار ءِ توکا تئی دست کمک باں۔ پہ دست کمکیا منا سوالی بس انت۔ آ منی کاروبارا وت دیما بارت۔ تئی انوں وانگ ءِ وہد انت۔ تو ابا سرپد نہ بئے، دگرے سرا بیسہ کنگی نہ انت۔ شریں ابا، من رواں سوالی ءَ توار کناں۔ تو سرپد ئے کہ منی کاروبار ءِ دیما سوالی انت۔ سوالی کیت انت، وتی گپ ءُ تراناں گوں ہمائی بکن۔ شریں واجہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیا سوالی بیا۔ چل سیٹھ۔ چل۔ جوڑے۔ وشے، طبیعت وشے۔ ہاں واجہ دلمراد، بگوش باریں ہیر انت؟ اے سہب ءِ گوربام ءَ تو من یات کتا؟ ہئو سوالی ہیر انت۔ دو ٹرک چہ شکر ءُ چاول ءَ لوڈاں، دکان ءِ دیما اوشتاتگاں۔ تو ہمالاں بگوش، اشاں ہالی بکناں۔ او ہما 2000 آگے ہالا بگر، باریں کدی لوڈ جناں؟ ہئو واجہ، بے فکر بو، ما ہمال کارا لگائینتگاں۔ او آ 2000 والا بیگاہ لوڈ جنن تو راہادگ باں۔ شاباش سوالی، منا گمان بیت کہ ترا تمامیں کارانی گم پر۔ واجہ دلجم بو، تو کہ اے ذمہ واری منا داتگاں، من ترا شکایت ءِ موقع نہ دیاں۔ من چہ تو ہمے امیت ءَ داراں۔ اے عبدالشکور انت، گوں ما کاروبار کنگ لوٹی۔ تو ایشرا وڑ ءُ پیمے گوش۔ تو گوں ما چہ وڑیں کار کنگ لوٹ ئے؟ شما منا کمے مال بدیت، من بہا ءُ سیمے کناں ءُ لوگ ہلاپ دیاں۔ تو گڑا سہب ءَ بیٹھک ءَ بیا، 11 بجہ، انشاءاللہ ترا ٹہیناں۔ السلام علیکم نوکاپ۔ وعلیکم سلام۔ ہر وہدے کہ من کراہ ءُ پیالاں دیما ایر کناں، تو گوں وتی سلیں چادر ءَ شول وران ئے۔ ترا آرام دل نی۔ من ءَ ترمپے چاہ ءِ ورگ میل۔ بنند ترمپے چاہ بور گوں۔ نوکاپ جان، بے تو منی دل ءَ تاہیر نہ ئے۔ من گندے تاں دمانے مہ گندیں، من ءَ ہچ وش نہ بی۔ اے تو چو سندھی پنڈوک ءِ وڑا ہر لوگ ءِ دپ ءَ ایر کشان ئے۔ باریں کجام لوگ ءَ وشیں تامے بیت کہ من چرپے لنکہ ءَ بوریں۔ اے تو منی بژاکیں شکل ءَ چارگ ءَ نیائے۔ آو، تو پہ چہ من شتر ئے، ترا وتی چاہ ءِ پیالہ کیسگ ءَ ایں۔ باریں کئی لوگ ءِ چلہ کرائی پریں، بژاک وترا چہ من شتر لیکی۔ اے شر نوں زیادہ وازے نہ لوٹیت۔ من تو یک وڑاں، نہ اوتا بگلاں نہ مہترے توسیپ ءَ بکن۔ نوکاپ گپے زانے، من زی شتوں سیٹھ دلمراد ءِ دکان ءَ چمان ءَ کٹیں کہ من ءَ دستی پیش داری، بلے اے چم کٹ ءَ وتی چم چست نہ کت ءُ من ءَ نہ چارے۔ زیرک من گوشی تو سرا شر نہ ئے۔ من چیا سرا شر نہ اوں؟ اے مرچاں سیٹھ ککڑ ءِ نام ءَ زانگ بیت، ایشرا سوالی وت گار کن۔ سلام علیکم ابا۔ وعلیکم سلام بابل، جوڑ ئے، ڈاڈ ئے، وش ئے؟ برابر ئے؟ چون ئے، ڈاڈ ئے؟ شکر اللہ احسان۔ ابا چراگ جان، منی حال کن، تو پہ ایری ملک ءِ سرا اتکگ ئے؟ ابا تو سرپد ئے، من وتی دہمی تبک در برتگ و چکاسا گوں شریں وڑے ءَ سوبمند بوتگاں۔ نوں پہ دیمتر ءِ وانگ ءِ ہاترا من ءَ مزنیں وانگجاہے ءَ روگی انت، بلے ابا تو منی یک کارے بکن۔ بگوش منی چک، پہ تئی ہاترا من ہر وڑیں کارا تیاراں۔ چونیں کارے؟ ابا، تو منی سانگ ءِ ہبرا منی ناکو سیٹھ دلمراد ءِ گورا ببر۔ منی چک، تو وتی وانگ و زانگ ءِ نیمگ ءَ دلگوش بدئے۔ ہر وہد کہ تئی وانگ سرجم بیت، گڑا من تئی سانگبندی ءِ جاگہ ٹہیناں۔ اناں ابا، منی سانگ ءَ دگہ جاگہے نہ، من ءَ ناکو دلمراد ءِ گورا بٹہین۔ شریں ابا، تو کہ من ءَ مجبور کن ئے، من رواں۔ بلے تئی ناکو من ءَ نہ لگی کہ ترا زامات بکن۔ آ و پہ شری گوں من گپ نہ جنت۔ آ من ءَ پرچا زامات نہ کن؟ من آئی ءِ برازتک آں۔ آئی زات چہ ما شرتر نہ انت۔ آ تئی یکیں برات انت۔ من ءَ چی ءِ عیب ءَ داں؟ مارا دگہ ہچ عیب مان نیست۔ مئے عیب گریبی انت۔ آ وتی ہستی ءَ گندیت و مارا پہ بے مالی ءَ۔ بلے ہیر، من تئی ہبر ءَ براں، ہرچی کہ اللہ بکنت۔ اچھا، مچ یلہ ہاں۔ سلام علیکم واجہ مراد۔ وعلیکم السلام، بیا چاہ کن بنند۔ تو چون ئے، ڈڈ ئے، جوڑ ئے، تئی چک و مردم وش و جوڑ آں؟ الحمدللہ، وش خیر انت، سلامتی انت۔ تو ڈڈ و جوڑ ئے، تو ڈڈ بوتگ ئے، تئی چک و مردم جوڑ آں؟ کارے ءَ اتکگ ئے؟ ہئو، من کارے ءَ اتکگ آں۔ منی کار ہمیش انت کہ چراگ جان ءَ زامات کن۔ تو سرا ہوش ئے؟ پرچا چشیں دیوان زوالیں ہبر کن ئے؟ تئی چراگ کجا و منی مہگنج کجا؟ اے چونیں گپاں واجہ دلمراد تو اش جن ئے؟ تئی چے چماں شتریں؟ من تو دو برات آں و اے سانگبندی منا و ترا نزدیکتر کن۔ چاکر، تئی سر ءِ ہوش ادا نہ انت۔ تو وتی بستار پہکا شمشتگ۔ ہما وڑیں گوہ گور کہ تئی دپ ءَ بداری۔ بلی تو منی برات ئے، بلے منی و تئی بستار یک نہ انت۔ تئی لوگ گژنا مرگ انت۔ من وتی چکا تئی لوگا دات نہ کناں۔ ازگاری و نیزگاری رب ءِ دستا انت، اے انسان ءِ کار نہ انت۔ و چراگ جان یک وانندہیں چکے و آئی ءِ آؤکیں باندات روشنا انت۔ چہ چشیں وانندگا پرچک پر انت۔ تئی چک ءِ وانندہی زہم نہ جنت۔ چہ وتی کد ءَ مستریں گپ مکن۔ شریں دلمراد، من وتی بستار ءَ زاناں، بلے اللہ ءِ لٹ بے توار انت و اے مال و زر دست ءِ چل انت، مرچی است انت، باندا نہ بیت۔ بانور بی روچے دشتار بی، ماہ بانور بی روچے دشتار بی، زندگی ما نزاں تئی بستار بی، زندگی ما نزاں تئی۔ ابا، من میٹرک ءِ چکاس پاس کتگ، تو ہوں نوں کماش بوتگ ئے، تو آرام بکن، من وت کاروبار ءِ دلگوشا داراں۔ تو زاناں دیمترا وانگا دلمانگ نہ ئے؟ من و تنی وہدی چو پیر و عاجز نہ آں کہ وتی کاروبارا دلگوش دات مہ کناں۔ منا نوں وانگ بس انت، گیشیں وانگ مردما گنوک کنت۔ منا چوناہا نوکری کنگی نہ انت۔ گڑا تو چو کن، تیاری بکن، من ترا درملکا راہ دیاں۔ اے چے ہبرے کہ تو کن ئے؟ من چیا درملکا برواں؟ اے گنج و ہدائیں دولت تو پہ کیا کمائینتگ انت؟ ابید کہ من ترا دگہ کئے است؟ نہ منا وانگ ءِ حاجت است، نہ درملک ءِ۔ ادے کاروبارا سوالی بس انت، آئی منا آسودگ کتا، منا ہچ چیزے پریشانی نیست۔ شریں منی پت، تو وتیا وت زان ئے، من نوں اے کلنڈیں پرپٹا سوار نہ باں، منا گاڑی یے بگر بدے۔ او منی جیب کرچ ہم کم انت، منا روچے 1000 بس نہ بیت، 2000 اش بکن۔ اے اینچکیں گپے نہ ایں، اللہ ہیر کن۔ ہر روچ دکانا برو، 2000 ترا سوالی داں۔ یار بابل، وتی پتا بچار، چہ سجیں کاروبارانی دیما سوالی ء داشتگی، آ ترا پہ مردمے نہ لیکی۔ یار تو گپے زانے، من ہمے واستا سک گمیگ و پریشان آں کہ منی وڑیں رستگیں چکے ء را پت ہچ جست نہ کنت۔ ہرچ سلاہ و مشورہ یے آئی گوں سوالی ء انت۔ تیوگیں شپ منی چم پہ وابا نہ ڈک انت۔ تو زانے تئی گمانی مستریں علاج چے انت؟ چی؟ صرف روچے یک بوتلے شراب انت۔ یار تو راست گوشے، اے گم و اندوہانی سیاہیانی زنگاں چہ منی دل ء ترنداپے بشودیت۔ بزور اے زراں برو بگر و بیا۔ باریں وتی کارا بگوش۔ دلمراد، منی زراناں سک باز وہد گوستہ کہ تئی سرا وام انت۔ من کراچی ء جاگہ ء سودا جتگ، منی زراں بدے کہ منا کار است۔ بلے واجہ تو وتی زر وت نہ لوٹتگ انت۔ منا تئی زرانی دیگا ہچ عرض و اعتراض نیست۔ تو باندا برو دکان ء ترا سوالی زراں داں۔ شریں، من صبح سوالی ء کرا رواں، بلے تو سوالی ء شری ء سرپد بکن، پرچا کہ من ہر روچ شت وت نہ کناں۔ تو دلجم بو، ہچ پریشان مہ بو۔ سوالی چہ بینکا زراں کشی، وتی کرا ایر کن۔ وہدے تو سر بئے، ترا دنتش۔ شر واجہ، گڑا من نوں رواں، اللہ ء باہوٹے، بلے بے ہیال نہ بئے، سوالی الم سرپد بکن۔ ہئو منی چک، تو دیم پہ شہرا وانگا روگا ئے، بلے شہرئے ماحول شر شر نہ انت و گوں شہرئے ماحولا مکپ و پاد میا، پرچا کہ تو یک گریبی چکے ئے۔ اے وقت و حالت انچو خراب انت شہرانی توکئے کہ مردمارا وانگ و زانگا نیلنت۔ من امیت کنیں کہ تو وتی گریبیا سرپد بئے و وتی وانگئے نیمگا دلگوش دئے۔ ہئو ابا، ما وتی گریبیا سرپد بیں و انشاءاللہ وتی دلگوشا گوں وانگا دئیں۔ ہئو منی چک، تو الما وتی دلگوشا گوں وانگا بدئے و منی پکرا مکن، من ادا وترا ٹہینیں۔ انشاءاللہ ابا، تئی نصیحتانی سرا ما عمل کنیں و ہرچ واہگے کہ تو دلا داشتہ، آ ہم پیلو کیں انشاءاللہ۔ شر ابا، گڑا گاڑی اتکہ، ما روگا آں۔ میرا در راہ دیم چک۔ منی چک، تو بلے آنکہ روئے، وتی اے پٹوکا کمو کستر کن۔ ہئو ابا، پیسرا من اچتگاں کہ ناکو من زامات کن، بلے انشاءاللہ نوں چنین نش۔ شر منی چک، برو اللہ ء باہوٹے، اللہ تئی پشت و پناہ بات۔ بس ٹھیک ہے، گڑا من ترا رندا حال احوالے کناں۔ شر؟ وش ہیں، اوکے۔ سیٹھ حالاں بدے، شری جوڑ وش ہے۔ شکریں اللہ ء، تو نوکیں حالاں بدے۔ نوکیں حال اش انت کہ تئی چک ء ہرچ روچ پہ روچ گیش بوان انت۔ منی چکا پیسہ ء واستا تنگ مکن، ہرچی لوٹی بدئے۔ شریں واجہ، اے چشیں مسئلہ نہ انت، بلے گپے زانے، تئی برات چاکر سکیں سلیں مردمے، دائما دیوانا نندی، ترا ڈوباریت۔ چاکرا یلہ دئے، اے آئی کوہنیں عادتے۔ من آئی چک زامات نہ کتہ، آرا پمیشا بد کیت۔ بلے سوالی، دکان منا ہورک و ہالیگا گندگا کیت، تو زانا سامان ء آرڈر نہ داتگ؟ اناں واجہ، من سامان ء آرڈر ء چون دات کناں؟ سامان و مردماں وام کتگاں۔ واماں بگر و دکانا مال مان کن۔ واجہ تو ہبرے زانئے، مرچاں کاروبار نہ بوہگا انت۔ زی سیٹھ محمد بخش اتکا وتی وام لوٹتگاں، آئی 5 لکھا ساریا ما وام داراں۔ چراگ، من سک ژندوں، تو مہربانی کن اے لیٹ میٹاں بند کن، من وپسی، من وابا گپتگ۔ بس ایش کمو پش کپتگ، ایشی کلیئر کن پدا وا۔ تو کہ چوشیں وانوکے گڑا ڈنا برو بوان، ادا من وپسی۔ اڑے سیٹھ دلمرادی چک ہمیش انت؟ جی ہو، ہمیش انت، روچے 5، 5 ہزار با۔ جی۔ لاڈکیں چکے واجہ۔ اے چک کجا آبادی گڑا؟ نہ بی واجہ، ہمیش انت۔ ہلو چراگ جان، جوڑ ئے، ڈاڈ ئے؟ وش ئے، الحمدللہ، تو شری ئے، جوڑ ئے، وش ئے؟ شکر ایں، اللہ احسان ایں۔ تو جوڑ وش ئے، ڈاڈ ئے؟ الحمدللہ، تئی مخلوق عالم جوڑاں؟ الحمدللہ، دراہ ٹیٹ وش آں، برابر آں۔ چون تئی وانگ و زانگ ابا؟ وانگ جی ہو شر ایں، من دلجان گوں وانگ ءَ داتا۔ فیس جمع کنگی اتاں، زر لوٹگاں ادا۔ منی چک، پہ زر ءَ ہچ ہچ پریشان مبو۔ ہدا بادشاہ اے، یک و دو روچ ءِ توکا من وڑے کناں انشاءاللہ، پر تو زر روان دیاں۔ شر، شر۔ ہچ ہچ پریشان مبو۔ شر، شر ابا، شر۔ ماہ بانور بی، روچے دشتار بی، ماہ بانور بی، روچے دشتار بی، زندگی ما نزاں تئی اے بستار بی، زندگی ما نزاں تئی اے بستار بی۔ ماہ بانور بی، روچے دشتار بی۔ مئے وڑیں سرگنوکے چتو سار بی، مئے وڑیں سرگنوکے چتو سار بی۔ زندگی ما نزاں تئی بستار بی، زندگی ما نزاں تئی بستار بی۔ ماہ بانور بی، روچ دشتار بی۔ اے وڑیں ستک ءُ تالہ چہ بہتا بزانت۔ اے وڑیں ستک ءُ تالہ چہ بہتا بزانت کہ دل ءِ نیادیا زر ءُ کلدار بی، کہ دل ءِ نیادیا زر ءُ کلدار بی۔ زندگی ما نزاں تئی بستار بی، زندگی ما نزاں تئی بستار بی۔ ماہ بانور بی، روچ دشتار بی۔ واہگ ءِ کلہاں نوکیں بامے بلی۔ واہگ ءِ کلہاں نوکیں بامے بلی، مئے ہیالانی بانک سینگار بی، مئے ہیالانی بانک سینگار بی۔ زندگی ما نزاں تئی بستار بی، زندگی ما نزاں تئی بستار بی۔ ماہ بانور بی، روچ دشتار بی۔ حاکمیں عہد ءِ واہند پہرا مبند۔ حاکمیں عہد ءِ واہند پہرا مبند، تئی بوجیگ مہر ءِ زرا گار بی، تئی بوجیگ مہر ءِ زرا گار بی۔ زندگی ما نزاں تئی بستار بی، زندگی ما نزاں تئی بستار بی۔ ماہ بانور بی، روچ دشتار بی۔ زمین و ہمش ایں، جہلا و تو ئے، اے دیما قادر بخش ایں، اے دیما علی بخش ایں، او اے دیما کہ غیر آباد ایں، او منی جندیگ ایں پدا۔ اے واجہ تئی ایں غیر آباد؟ جی او، اے منی ایں پدا۔ شر۔ واجہ چاکر، تئی جاگہ من ودی۔ نوں تو وتی جاگہ را قیمت تے بند باریں۔ تو واجہ سیکی ئے، چونائی ءَ منی زمین ءِ قیمت و باز ایں، و بازیں مردمے ہوں لوٹتگ۔ ہاں۔ بلے من چاراں کہ تو منی ہمبند ئے و تو گوں من پدا نہ اڑ ئے، ہمے واسطہ من ترا 2 لکھ کلدار ءَ دئینی۔ شر ایں، اے قیمت ءَ تئی جاگہ من زرتا۔ باندا بیا، دو برات ءِ دیم ءَ قبض و کاگدانے جوڑ کناں۔ شر ایں، باندا میر ءِ بیٹک ءَ بیا گڑا۔ شر۔ نا منی پت، چو نہ انت۔ یک ہبرے است کہ تو چہ من چیر دیگ لوٹ ئے، بلے ابا، ترا ابید من دگہ کے است انت؟ تو کہ وتی پریشانی و تکانسریاں منی دیما درشان نہ کن ئے، من گڑا چون سرپد باں کہ مسئلہ چی انت؟ چراگ جان، گپ اش انت کہ من پہ تئی سانگ ءِ گپ ءَ تئی ناکو ءِ کرا شتاں، بلے آئی ءَ انچیں ترند و ترپشیں ہبر کت کہ من وتی روگ زانت، پدا آیگ نہ زانت۔ ابا، تئی گپ ءِ مطلب اش انت کہ ناکو ءَ ترا جواب دات، آ منا نہ زوریت۔ بلے ابا، اللہ مزن انت، تو دل ءَ تپرکہ مکن۔ منی چک، منی دل اے وڑا چون نہ ترکیت کہ منی حقیقتیں برات کہ ما یک پت و یک مات ءِ چک بیں و منا اے پیمیں سوچوکیں شگان بجنت، منی دل ترکیت و جگر کپ کپ بیت۔ نا منی پت، اے تہل و ترندیں شگان آئی ترا نہ گوشتگاں، بلکیں آئی مارا یک سکینے داتگ۔ اللہ ءِ سرا بیسہ بکن، اے واری و عذابی ءِ جمبر زلور برنت و وشکامیں زندے کیت۔ منی چک، دلگوش ءَ گوں وتی وانگ و زانگ ءَ بکن، دلپروش مبو۔ آسر کہ کلمانٹیں شپ دیریت جنوزامی گداں، گوربام ءِ سہت و سنگہاں پوشیت پدا بانور بیت۔ سلام علیکم واجہ۔ وعلیکم سلام۔ بیا واجہ منندے۔ وش ات واجہ۔ وش نام ئے واجہ۔ جوڑ ئے؟ ڈاڈ ئے واجہ۔ وش ئے؟ برابر ئے؟ شکر ئے اللہ ءِ، شکر ئے۔ وش ئے؟ شکر الحمدللہ۔ دگہ چون ئے تو واجہ؟ وش ئے، شکر ئے۔ کماش چون ئے؟ ڈاڈ وش ئے؟ شکر ئے۔ اللہ وش بکن۔ واجہ کمبر، کماش باریں ہمے دل مرچی ادا نہ ئے؟ واجہ مرچی ادا نہ ئے۔ تو پہ کاری اتکے؟ او، ما پہ کاری اتکگوں۔ تو وتی کارا بگوش۔ گپ اش انت کہ من و چاکر سودائے جتا، مارا قبضے ٹہینگی انت۔ قبضہ من وت ٹہینیں، بلے چاکر کجیں؟ چاکر واجہ پیداک ایں، نوں کیت ایں وا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ئے شما واجہ، جوڑ ئے؟ ڈاڈ ئے؟ وش ئے؟ برابر ئے؟ شکر ئے اللہ، احسان ئے اللہ۔ چاکر، تو سیکی زمین ءِ سودا جتگ؟ ہاو واجہ، ما زمین ءِ سودا جتگ، ما اتکیں قبضے ٹہینگا، واجہ ہمدیں؟ واجہ و ادا نہ ایں، بلے قبضہ من وت ٹہیناں۔ اچھا، پاد برو کاغذاں بیار۔ چاکر، زمین ءَ تو باز بہا کتا؟ اناں واجہ، کجا بازا؟ 2 لکھ ءَ۔ اوہو، 2 لکھ کلدار پر اے زمین ءَ من داتاں، انگت واجہ دلگران ایں کہ کمو کن۔ 2 لکھ و سک باز ایں، بلے چو کہ منی ہمبند ایں، من و دگرا را داتی نہ کئیں۔ تئی گواہ کئے؟ منی گواہ شہداد ایں۔ چاکر، تئی گواہ کئے؟ منی گواہ رحیم بخش ایں۔ سوالی، اے چہ کارے؟ روچے یکے منی لوگا کیت کہ منی واماں بدئے۔ من وا حیران آں کہ روچ پہ روچ منی کاروبار پرچہ پشتا روان انت۔ تئی ہیالا اشی ذمہ وار من آں؟ تئی کاروبار ءِ ہاترا من چے نہ کتگ، وتی شپ ءُ روچ یک کتگ انت۔ بچار سوالی، تو اے گپا بد مہ بر۔ تیوگیں کارانی دیم ءَ تو ئے، من ہچ نہ زاناں۔ تو چنچو مال لوٹائین ئے، تو چنچو مال روان دے۔ ترا شاباش انت۔ منی جہدانی بدل ہمیش انت کہ تو من ءَ نوں بہتام جن ئے؟ من ترا بہتام جنگا نہ اوں، بلے تو وت بچار، ما ہفتگ ءُ ماہانی سرا مان تریں۔ تو وت بچار، منی چک سالانی سرا کئے، اے نقص ءِ ذمہ وار کئے انت؟ دلمراد، تو ساپ چیا نہ گوش ئے کہ تو چہ من دم برتگ؟ تو من ءَ دکان ءَ چہ در کنگ لوٹ ئے، من ءَ دگہ دزی نام ءَ مکن۔ منی مقصد اے نہ انت کہ تو دکان ءَ یلہ بدیئے، بلے تو وت بچار، من اے وامداراں چون رازی بکناں؟ من چہ کجا زر کاراں اشان ءَ دیاں؟ تو وت گوشتہ منی چک ءَ را پہ زر ءَ تنگ مکن۔ تئی چک ءَ را ہر روچ 10 سنگت گون ءُ کیت کہ من ءَ زر بدے، گڑا من چون بکناں؟ منی چک زاناں روچے 1000 کلدار وا، پہ 1000 کلدار ءَ دکان نہ کٹی۔ تئی چک روچے 5000 پہ شراب ءُ جوا ہم با، آئی جل پہ 1000 ءَ پورا نہ بیت۔ منی چک شراب وا، جوا جا؟ سوالی، چونیں سلیں گپاں تو جنگا ئے؟ اے، انچو جستاں پورا سرپد نہ انت، تو زاناں نہ زان ئے؟ تئی چک ءَ را 2 سال انت کہ اے علتاں کپتہ۔ گڑا تو پرچا گوں من نام نہ گپتہ؟ آپ چہ سرا سر گوستگ، اے چون گر ءُ دار بیت؟ ہما وہدا تو ادا نہ بوتگ ئے، تئی چک اے علتاں کپتہ۔ ہما وہدا کہ من اسلام آباد ءَ بوتگوں؟ جی ہو واجہ، بہتر شتر ہمیش انت کہ تو وتی وڑا بو، من وتی وڑا۔ اے بزی تئی کاگد ءُ اے تئی چابیاں۔ تو منی کاروبار تباہ ءُ برباد کتگ، تو وتی جانا نوں کش ئے؟ شریں بگوش، کئے کئے منی وامدار انت؟ واجہ، تئی وام کسار پر نے، سیٹھ محمد بخش ءُ سیٹھ بیبگر 10 لکھا تو وامدار ئے، اشاں بدے۔ من 10 لکھ ءَ وامدار آں؟ چہ کجا کاری؟ چونیا کاری؟ چونیا 10 لکھ ءَ؟ بابل، تو شر کنگا نہ ئے۔ تئی سلکاری ءُ نشہ تئی جندا برباد کنت۔ منا وتی زر ءُ مال ءِ تاوان نہ توریت، بلے تئی بربادی منا گار کنت۔ تو ابا نرنڈگ چونائی عادت کتگ۔ تو منا گندئے نرنڈگ شروع کن ئے، تو زاناں وش نہ ئے کہ من لوگ ءَ کایاں؟ من ابا تئی لوگ ءِ آہگ ءَ سک وش آں، بلے تو بچار تو کجام حالا لوگ ءَ پیداک ئے۔ تو تتران ئے گوں دیوالاں ڈک وران ئے۔ منا بل کہ من وتی وڑا آں۔ من کجام گلت کتگ؟ اگاں گوں دو سنگتاں نشتگ ءُ وہد گوازینتگ، ایشی تہا چے ہرابی است؟ من وش آں کہ تو گوں سنگتاں بہ نندئے، منا سوالی گوشت، من باور نہ کو، بلے نوں من ترا چم ءَ وت گندگا اوں، بلے تو شر کنگا نہ ئے۔ من ءَ چی ایں کہ تو من ءَ چم ءَ وت گندگا ئے؟ من زاناں دزی کتہ؟ اے سوالو کئے ایں؟ سوالو کئے ایں؟ تو انگہ گوشے من شر اوں؟ تو وتارا بچار، وتی حالت ءَ بچار، تو کجام رنگا ئے؟ تو کہ ہچ سرپد نہ بئے۔ کجا اتوں، منی سر پہ اے کنٹاں کپتگ۔ اے منی ایں، اے منی ایں، اے دکان منی ایں، اے روڈ منی ایں۔ 10 لکھ چی ہے؟ 10 لکھ ما انو دمان ءَ سائن کن۔ اے روڈ منی ایں، من زر رس، من وارے نہ اوں۔ من زر رس، من وارے نہ اوں۔ اے درا منی آ۔ سک سیرو، سک سیرو۔ جیڑتا من کہ وت کشی بکناں۔ کماشا چے جواب دے؟ آئی ءَ منی سرا امیت داشتہ۔ یار، پہ چشیں کسانیں جیڑہ ءَ مردم وتارا بکشی؟ تو گپے زانے، اے کسانیں جیڑہ نہ اے۔ منی زند بے آئی ءَ ناسرجم ایں۔ زندگی تہنا دلمراد ءِ مہگنج ءِ نام نہ انت۔ زندگ بوگ ءِ جہد ءَ بکن ءُ دنیا ءَ پیش بدار کہ ہئو، تو یک زندگیں انسانے ئے، وتکشی مکن۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ واجہ چاکر، تو جوڑ ئے؟ وش ئے، الحمدللہ۔ شکر ئے۔ شر شر جوڑ ئے؟ اللہ احسان، الحمدللہ۔ واجہ چاکر، تو کجا بوتگ ئے؟ ما سہبی نوں ترا پٹگ ءُ لوٹگ ءَ اوں۔ ما وا ایر ءَ نماز ءَ بوتگ اوں، بلے ترا خیر انت کہ تو سہبی نے منی دمبا کپتگ ئے؟ واجہ، ہبر چہ ایریا گوستہ، تو سرپد نہ ئے؟ چی بوتہ زانا؟ ہبر چی انت؟ تئی برات گنوکیں، اودا گوں دار ءُ ڈنگراں را پٹی۔ برے سنگے چست کن، برے مردمے گندی، گوشی، اے منی دکان ءُ آ منی زر، ایشی حالا برو بگر۔ منی برات دلمراد؟ او، تئی برات دلمراد، ایشی حالا بگر کہ چاہی ہما کپی۔ تو ہوں منی ئے۔ ہاو، من تئی اوں، تو ہوں منی ئے۔ تو منی ئے۔ ناکن چہ گوشتا جدا نہ بی۔ تو منی ئے۔ اڑے دلمراد، تو وترا پرے حالا کتا۔ تو منی ئے۔ تو منی ئے۔ برواں، برواں، برواں۔ بیا۔ سوالی وامدارے۔ ما وامدار نہ آں۔ ما وامدار نہ آں، سوالی وامدارے۔ ما وامدار نہ آں۔ ما وامدار نہ آں۔ سوالی وامداریں۔ تو وامدار نہ ئے، ہچ پریشان مکن وترا، آرام کن۔ من وامدار نہ آں۔ سوالی وامدار ایں۔ من وامدار نہ آں۔ دریگتے منی برات، من ترا و تئی چک بزرتے، من پرے حالا نہ بوتوں۔ ہئو، دریگتے کہ اے گپ تو ہما روچی بزانتیناں کہ من تئی لوگا اتکوں، تو منا بے عزت کت و راہ دات۔ بلے اپسوز، وہد کہ دستا چہ روت، رندا ہچ نہ بیت۔ دریگتے من ترا گوں تئی ہستیا مٹ مہ کتیں۔ منی اصل ہستی تو ات ئے۔ منا پہل کن منی برات، بلے من نزاں۔ ترا ماپ انت منی برات، بلے دریگتے کہ اے گپ تو ہما روچی بزانتیں کہ ناکن چہ گوشتا ہچبر جتا نہ بیت۔ منا بابل جان یلہ دات و شت۔ منی مال و ہستی ہم دستا چہ شت۔ اے تو، اے تئی چک، ماہگنج تئی پونز ایں۔ منی برات، ماہگنج پیسرا ہوں منی چک بوتگ، بلے آ روچی تو نزانت۔ بلے منی برات، منی ماہگنج تئی پونز ایں۔ دلمراد، او دلمراد، دلمراد، او دلمراد، دلمراد ترا چی بوت؟ دلمراد، دلمراد، او دلمراد، دلمراد، دلمراد۔ ماہ بانور بی، روچ ءِ دشتار بی۔ ماہ بانور بی، روچ ءِ دشتار بی۔ زندگی ما نزانت تئی اے بستار بی۔ چنچو زیبا انت تئی شہر ءِ موجیں ہوا۔ چنچو زیبا انت تئی شہر ءِ موجیں ہوا۔ مئے وڑیں سرگنوکی چتو سار بی۔ اے وڑیں ستک ءَ طالع چہ بہت ءَ بزانت۔ اے وڑیں ستک ءَ طالع چہ بہت ءَ بزانت کہ دل ءِ نیادی ءَ زر ءُ کلدار بی۔ واہگ ءِ کلہاں نوکیں بامے بلی۔ واہگ ءِ کلہاں نوکیں بامے بلی۔ مئے ہیالانی بانور کہ سنگار بی۔ حاکمیں عہد ءِ واہند پہرا مہ بند۔ حاکمیں عہد ءِ واہند پہرا مہ بند۔ تئی بوجیگ مہر ءِ زرا گار بی۔ زندگی ما نزانت تئی بستار بی۔ زندگی ما نزانت تئی بستار بی۔ ماہ بانور بی، روچ ءِ دشتار بی۔ ماہ بانور۔